صلوات صلوات پڑھنا عظیم عبادت ہے، مل کے بابا سے بلند صلوات پڑھو. ایک دفعہ اس نوجوان دی اسارے ثواب واسطے جسے دنیا تو چھوڑ گیا، اس کے سارے ثواب واسطے بابا دے بلند صلوات پڑھو. چند منٹ کی حاضری چونکہ بانی آن کا حکم ہے، یہ واجب سمجھیں ہوئے ہیں چند منٹ حاضری اور قبلہ صاحب ممبر دے رہے ہیں، پھر بھی بابا دے بلند صلوات پڑھو. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. کل امیر مسلم شہادت میں چار یا پانچ دن کی حاضری اور ممبر سے حوالے دیا والے بیبی آدھی میں آدھی چھوٹا ہے بلے جلدی دے نلا کیڑے مقام کی گل کی تھی درسائی بن جا مینو کرا مینو کرا بین پورا پڑھتا مکے دا شہر پندرہ رمضان دی صبح دی نماز اکبر دے بابے با جماز پڑھائیے نماز تو فارغ ہوئے حکل مار کیا دن مسلم دن میرے قریب میرا آقا مسلم جائیں جی میں جھک دو پانی آدھے ادب دا سر جھکا کیا دن مولا نوکر واسطے کی حکم ہے شبیر دی آواز بھی آدھی مسلم پہ آ کوفیاں دے خط پہ آدھے لگتا ہے میرا وکیل بن کے کوفے مجھ رہے ہیں جرا شبیر گل کی دیے تے میرا وکیل بن کے کوفے بجنا ہے میرے آقا مسلم دی اکھ نہیں کئی ساون بدل آئے رو رو کے قدمہ دے حد لا کیا دے مولا اجازت تھو ڈر ونجا یا خیمے ونجا میرے آقا شبیر دی آواز بھی آدھی مسلم دے کلیا نہیں ونجا سفرا دے سنگتی پتر آدھے جلدی خیمے والے اپنی زوجہ دے نال آخری ودا کر لے دوواں پتراں نوں تیار کرا کے نال گھن وانج او شریف مکانیاں سردار دی گل سنیے میرا آقا مسلم روندا ہے اپنے خیمے جائے نا حکل مار کے آدھے غازی دی بھین میرے سردار دا حکم ہے میں کوفے وجنا ہے لاہور دی ملکہ ان جائیے جی میں جھک دو پانی آتا ہے حکل مار کے آدھی ہے چاچے جایا میرے واسطے کی حکم ہے میرے آقا مسلم دی آواز بھی آدھی جلدی کر محمد ابراہیم تیار کرا شریف مکانیوں مٹی دے بھائے کے روانا لے ہو ایک دسان تاریخ آلے چار سال لکھا ہے دو جے دسان چھ سال دوہاں پتراں نوں تیار بیٹھی کریں گے یا میرا آقا مسلم سامان سفر تیار کر کے خیمے دے در دیا کھڑا ہے میری سیر دوہاں پتراں نوں تیار کر کے وارث دے والے کیتا ہے اکل مار کیا دن چاچے جایا امان میں دی حوالے رب دے بے شک تر وجو ٹر دے ویلے میں ایک گل کرنا چاہنی ہاں میرا آقا مسلم دوہاں پتراں نوں نال آ کے
ਟੁਰਨ ਦੇ ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਜਿਵੇਂ ਖੇਮੇ ਦੇ ਦਰ ਤੇ ਗਾਜ਼ੀ ਦੀ ਭੈਣ ਰੋਂਦੀ ਖੜੀ ਆਈ ਉੱਚਾ ਵੈਣ ਕੀਤਾ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਂ ਨਹੀਂ ਆਦੀ ਮੇਰੇ ਪੁੱਤਰਾ ਦਾ ਸਨ ਛੋਟਾ ਹੈ ਬਲੇ ਜਲਦੀ ਦੇਰ ਲਗਾਵੇ ਬੀਬੀਆਂ ਦੀ ਵਾਪਸ ਖੇਮੇ ਚੋਲ ਵੰਜੋ ਮੇਰੇ ਸਰਦਾਰ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਮੈਂ ਕੂਫੇ ਵੰਜਣਾ ਹੈ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਕਾ ਮੁਸਲਮਾਨ ਨੇ ਗੱਲ ਕੀਤੀ ਵੱਡੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਬੋਲਿਆ ਨਹੀਂ ਨਿੱਕਾ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਬਾਬੇ ਦੇ ਕਰੀਬ ਆਇਆ ਬਾਬੇ ਨੂੰ ਹਾਂ ਦੇ ਨਾਲ ਆਇਆ ਉੱਚਰ ਮੈਂ ਤੇ ਕੋਈ ਗੱਲ ਕੀਤੀ ਇਸ ਮੱਕੇ ਦੀ ਨਗਰੀ ਹਲ ਗਈ ਹੈ ਉੱਚਰ ਮੈਂ ਤੇ ਮੇਰਾ ਕਾ ਮੁਸਲਮਾਨ ਦੇ ਪਾਸ ਦੇਖ ਕੇ ਆਦੇ ਨਹੀਂ ਸਮਝ ਆਦੀ ਸਾਡਿਆਂ ਵਾਲਾ ਤੇ ਜਿਹੜਾ ਕੰਗੀਆਂ ਦੇ ਦੀ ਰਹੀ ਹੈ ਸੈਯਦਾਂ ਦੇ ਕਈ ਵਾਰ ਪਵਾ ਕੇ ਹਾਏ ਉਹ ਚੋਲੇ ਸਾਗੋਂ ਕਈ ਵਾਰ ਲਹਿ ਦੀ ਰਹੀ ਹੈ ਰੋ ਰੋ ਗਿਆ ਦੀ ਹੈ ਇੰਜ ਬਟਣ ਖੁੱਲੀ ਦਿਨ ਚੋਲਿਆਂ ਦੇ ਇਹੋ ਗੱਲ ਸਮਝੈਂਦੀ ਰਹੀ ਹੈ ਮੈਨੂੰ ਕਰਾ ਆਖਰੀ ਵੈਣ ਉਹ ਸ਼ਰੀ ਮੁਕਾਣੀਓ ਵੱਡੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਬੋਲਾ ਨੇ ਨਿੱਕਾ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਬਾਬੇ ਦੇ ਗਰੀਬ ਆਇਆ ਉਹ ਚਰਨ ਹੈ ਮੇਰਾ ਕੰਮ ਸਿਰ ਦੀ ਅੱਖਾਂ ਵਸਮੀਆਂ ਕਲ ਮਾਰ ਗਿਆ ਜੇ ਮੇਰੇ ਲਾਲ ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਹੈ ਉਹ ਚਰਨ ਹੈ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਰੋ ਰੋ ਗਿਆ ਦੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਦੇ ਨਹੀਂ ਸਮਝ ਆਦੀ ਅੱਜ ਮਾਸਾ ਕੋ ਬਹੁ ਪਿਆਰ ਕਰੇ ਦੀ ਰਹੀ ਹੈ ਉਹ ਨਾ ਸੁਹਾਜ ਸੁਖ ਦੀ ਸਾਡਿਆਂ ਵਾਲਾ ਤੇ ਸੈਯਦਾਂ ਦੇ ਕਈ ਵਾਰ ਪਵਾ ਕੇ ਉਹ ਚੋਲੇ ਸਾਗੋਂ ਕਈ ਵਾਰ ਲਹਿੰਦੀ ਰਹੀ ਏ ਰੋ ਰੋ ਕੇ ਜੇ ਮੇਰੇ ਲਾਲ ਪਰਦੇਸ ਪਵੈਂਦੇ ਹੋ ਇੰਜ ਬਟਣ ਖੁੱਲੀ ਦਿਨ ਆਏ ਉਹ ਚੋਲਿਆਂ ਦੇ ਇਹੋ ਗੱਲ ਸਮਝੈਂਦੀ ਰਹੀ ਬਸ ਸ਼੍ਰੀ ਮੁਕਾਣੀਓ ਆਖਰੀ ਦੋ ਵੈਨ ਸ਼੍ਰੀ ਮੁਕਾਣੀਓ ਪਹੁੰਚ ਗਏ ਕੂਫੇ ਮੈਨੂੰ ਕਰਾਂ ਮੈਨੂੰ ਕਰਾਂ ਮੈਨੂੰ ਕਰਾਂ ਮੌਲਾ ਤੁਹਾਡੀ ਸਿਰੇ ਮਾਤਮ ਮਿਠਾਈ ਕਬੂਲ ਫਰਮਾਏ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਆਗਾ ਮੁਸਲਿਮ ਤੂੰ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਨਾਲ ਲਾ ਕੇ ਕੂਫੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਤੋਂ ਰਹਿੰਦਾ ਹੋਇਆ ਕਿਆ ਹੈ ਆ ਜਾ ਪਿਆ ਵਕੀਲ ਸ਼ਬੀਰ ਸ਼੍ਰੀ ਮੁਗਾਣੀਓ ਨੌ ਜਹਾਜ਼ ਕੱਲ੍ਹ ਦਾ ਦਿਨ ਆਉਣਾ ਗਏ
میرا آقا مسلم شہید ہو گئے، جوڑی رونی کھڑ گئی، دشمن دے گھر عید رات ساری رات حارس مراؤں شہزادیاں تے ظلم کریندا رہیا ہے، رات مکی عید ددی چڑھ پیا صبح دا ٹائم، اس کمیلے رسی نال دوویں شہزادیاں نوں پکڑیا ہے، دریا دی مار تے کھن آئے، ارے جلدی کرو چولے لہاؤ امامے لہاؤ، ہن جتنے سید بیٹھے آخری بہن بننا چاہنا مکان دی جڑ آئے ہو، اسے کمینا دے کہہ دے جلدی کرو چولے لہاؤ امامے لہاؤ، بڑے شہزادے قریب آیا ہکل مار کے آ دے ویرون کیوں نہ رہندا، نکا شہزادہ اچرن ہے تے رو کے آ دے سیدا پھر کے آئے اچھا میں شہزادے بہن کے رکھا سیدا دے